بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ ریکوڈک منصوبہ مئے سرکار ءِ مزنیں سوبمندی۔ ریکوڈک یک انچیں منصوبہ ئے، چرے منصوبہ ءَ سالے 250 داں 300 ارب کلدار صوبہ ءَ کئیت۔ ایشی ءَ چہ مستریں دگہ سوبمندی چے بوت کنت؟ بیلہ ویل ءَ پد کوئٹہ ءِ ٹرانسپورٹراں سفر کنوکیں مسافر سفر کنگ ءَ ترس ءُ بیم ءِ آماچ اَنت۔ کوئٹہ ءَ چہ ملک ءِ ایدگہ دمگ ءَ سفر کنوکیں مسافرانی گوشگ اِنت کہ بائدیں ڈرائیور وتا ہوار کوچ ءَ سواریں مسافرانی زند ءَ ہتراہانی آماچ مہ کناں ءُ آ احتیاط بہ کناں۔ مسافرانی گوشگ اِنت کہ کوچ ڈرائیور ءِ بے پرواہی کناں، چرشی سبب ءَ بیلہ وڑیں ویل پیش کاینت۔ گوادر پولیس ءَ مولانا ہدایت الرحمان ڈسٹرکٹ اینڈ سیشن جج ءِ آمید گس ءَ پیش کتگ۔ ناشرکاری گرودار ءِ آمید گس ءَ مولانا ہدایت الرحمان ءِ دو مقدمہاں ضمانت منظور کتگ۔ مولانا ہدایت الرحمان دگہ ہشت مقدمہاں گیشیں ریمانڈ ءِ واستہ جوڈیشل لاک اپ ءَ دیم دیگ بوتگ۔ بلوچستان ءِ تیابدپی دمگ ءَ در قانونی ٹرالنگ ءُ گجا نیٹ برجاہ اِنت۔ ہورماڑہ ءَ در قانونی ٹرالنگ ءِ سبب ءَ دریا وردانی روزگار اثرمند اِنت۔ سرکاری دعوی ءَ ابید ٹرالر مافیا ءِ نیمگ ءَ مزنیں کساسے ءَ ماہیگ ءِ نسل کشی بوہگ ءَ اِنت۔ دریا وردانی گوشگ اِنت کہ ٹرالر تیاب ءِ لمب ءَ کاینت ءُ شکار کناں، بلے محکمہ فشریز ءِ کارندہ گندگ نہ بنت۔ زمین چنڈ ءِ فالٹ لائن بوہگ ءَ ابید کوئٹہ شہر ءَ برزیں ماڑیانی جوڑ کنگ برجاہ اِنت۔ گوستگیں بازیں سال ءَ بیپاری ءُ جاہمنندی ماڑیانی جوڑ کنگ ءِ تہا کمی نیتکگ۔ 1935 ءِ زمین چنڈ ءَ پد بلڈنگ کوڈ آرگ بوتگ کہ برزیں ماڑی جوڑ کنگ مہ بیت، بلے بلڈنگ کوڈ ءِ ہلاپ ورزی برجاہ اِنت۔ کھیرتر کھنال ءِ جہلی ڈمپ شاخ ءَ بازیں ماہاں آپ نہ بوہگ ءِ سبب ءَ زمیندار ءُ دہکانکار باز پریشان اَنت۔ محکمہ ایریگیشن زمینداراں آپ پجارینگ ءَ بے سوب بوتگ۔ زمیندارانی گوشگ اِنت کہ آپ نہ بوہگ ءِ سبب ءَ مارا باز تاوان بوہگ ءَ اِنت۔ صحبت پور ءِ دمگ پلیر خان کٹھور ہار ءِ سبب ءَ باز اثرمند بوتگ۔ مزنیں کساسے ءَ لوگ کپتگ اَنت، بلے انگت ءَ ضلع انتظامیہ ءُ سرکار ءِ نیمگ ءَ ہچ وڑیں ریلیف دیگ نہ بوتگ۔ مہلوک ءِ مزنیں کساسے ءَ بازیں ماہ گوزگ ءَ پد انگت ءَ ڈن ءِ سر ءَ کپتگ اَنت۔ نصیر آباد ءَ پی ایچ ای ءِ بے پرواہی ءِ سبب ءَ مہلوک پٹ ءِ ورگی آپ ءَ تلوسگ ءَ اَنت۔ دومی نیمگ ءَ ہمک دمگانی تہا ءُ دگانی سرا واٹر سپلائی ءِ آپ تالان اَنت، آپ ءِ گرودار بوہگ ءَ نہ اِنت۔ آپ زوال بوہگ ءَ اَنت، بلے مہلوک ءَ آپ رسگ ءَ نہ اِنت۔ کراچی ءِ مواچھ گوٹ ءِ دمگ علی محمد گوٹ ءَ 19 مردمانی بیران بوہگ ءِ سبب زانگ نہ بوتگ۔ دمگ ءِ اثرمندانی گوشگ اِنت کہ فیکٹری پدا پچ کنگ بوتگ اَنت، مارا ہچ وڑیں انصاف نہ رستگ۔ در قانونی فیکٹریانی ہلاپ ءَ مقدمہ درج کنگ بوتگ، بلے انگت ءَ فیکٹری پچ اَنت۔ سول اسپتال فیصل آباد ءُ ایدگہ اسپتالاں نادراہ بازیں جنجالانی آماچ اَنت۔ اسپتال انتظامیہ ءَ نادراہانی واستہ فری ٹیسٹ ہم بند کتگ۔ سرکاری اسپتال ءَ ہچ وڑیں آسراتی نیست، ہمک روچ نادراہانی جنجال گیش بوان اَنت۔ I am F ءَ جون ءِ ماہ ءَ پیش بوہوکیں بجٹ ءَ نوکیں شرط ایر کتگ۔ پاکستان ءَ 5 ماہانی تہا 6 ارب ڈالر ءِ بندوبست کنگ ءِ گوشتگ۔ سالانہ بجٹ ءَ پیسر پاکستان ءِ گورا 16 ارب ڈالر ءِ زر مبادلہ موجود بوہگ لوٹیت۔ اے شرط لین ءِ یک یونٹے ءِ سرا 3 کلدار گیش کنگ ءَ ابید اِنت۔ نصیر آباد ءَ سیشن کورٹ ڈیرہ مراد جمالی ءَ ناشناسیں سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ سئے مردم سک ٹپی۔ پولیس ءِ نیمگ ءَ ترندیں سیکیورٹی ءُ چیکنگ ءَ ابید ملزماں آسانی ءِ سرا تیرگواری کتگ ءُ جستگ۔ ٹپی لاڑکانہ ءَ ریفر کنگ بوتگ اَنت۔ دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ ہار ءِ سبب ءَ ملک ءَ مزنیں کساسے ءَ تباہی بوتگ۔ ملک ءِ راج دپتر ءَ چوشیں آفت نیاتکگ۔ سندھ ءَ ہار ءِ سبب ءَ ہمک مردم اثرمند بوتگ۔ گرانیں ساہتاں اقوام متحدہ جنرل سیکرٹری ءِ جہد ستا کرزی۔ کشت ءُ کشار ءِ پڑ مئے ملک ءِ سرین ءِ ہڈ اِنت۔ ہار ءِ سبب ءَ مئے سرین پرشتگ۔ پیسرگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ ملک ءِ ہستیں جاوراں کئے مزن وزیر جوڑ بوگ لوٹیت۔ نیب ءِ پیسرگیں چیئرمین جاوید اقبال ءِ دست مئے گورجیگ ءَ بوتگ، نوں ما آئی ءَ گورجیگ ءَ گریں۔ من ءَ 16 ماہ ءَ بندیگ کنگ بوتگ۔ ملک ءِ جیڑہانی سبب نیب انت۔ فواد حسن فواد ءَ ردیں بہتام جنگ بوتگ۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ چیف الیکشن کمشنر زوت گچین کاریانی کنائینگ ءِ واستہ نمدی نبشتہ کتگ۔ صدر مملکت ءَ نمدی ءَ گوشتگ کہ آئین گچین کاریانی تاخیر ءِ اجازت ءَ نہ دنت۔ الیکشن کمیشن پنجاب ءُ کے پی کے اسمبلیانی شیڈول ءَ زوت شنگ بہ کنت۔ الیکشن کمیشن گچین کاریانی جار ءَ بہ جنت تاکہ پروپیگنڈا ہلاس کنگ بہ بنت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون حماد اظہر ءَ گوشتگ کہ اپریل ءِ ماہ ءَ تیوگیں ملک ءَ گچین کاری کنائینگ بہ بنت۔ پی ڈی ایم چہ گچین کاریاں مہ تچیت، مارا ہچ سیاسی گلاں ترس نیست۔ پی ٹی I درستیں اسمبلیانی گچین کاریاں بہر زوریت۔ پی ٹی I ءِ 33 امیدوار گچین کاریاں بہر زورنت۔ ترکی ءُ شام ءَ اتکگیں ترندیں زمین چنڈ ءَ بیران بوتگیں مردمانی کچ یکشل ءَ گیش بوان انت۔ دوہیں ملکاں زمین چنڈ ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 8500 ءَ گیش بوتگ۔ بازیں مردمے ٹپی بوتگ۔ ترکیہ ءَ زمین چنڈ ءِ سبب ءَ 5894 ءُ شام ءَ 2470 مردم بیران بوتگ۔ ترندیں سارتی ءِ سبب ءَ چیر ترتگیں مردمانی کشگ ءَ جنجال پیش آیگ ءَ انت۔ پاکستان ءَ ڈیفالٹ بوگ ءَ رکگ ءِ ہاترا دیم ءِ 12 ماہاں کساس 22 ارب ڈالر مالیت ءِ درملکی وام دیگ کپاں۔ ڈالر ءِ نہاد ءَ یکشل ءَ گیشی آہانی امیت ہمیش انت کہ گوں I am F ءَ گپ ءُ تران سوبمند بیت۔ I am F ءِ وامانی پروگرام دوبر بندات بیت۔ لکی مروت ءَ سیکیورٹی فورسز ءُ پولیس ءِ ناشرکارانی ہلاف ءَ آپریشن۔ بندش جتگیں گل ٹی ٹی پی ءِ 12 ناشرکار جنگ بوتگ۔ چہ ناشرکاراں مزنیں کساسے ءَ سلاہ دزگرگ بوتگ۔ I S P R ءِ گوشگ انت کہ سیکیورٹی فورسز ءَ لکی مروت ءَ انٹیلیجنس ہال ءِ سرا آپریشن کتگ، ناشرکارانی تچگ بے سوب کتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ بنجاہی کابینہ ءِ دیوان۔ دیوان ءَ بنجاہی سرکار ءِ گریڈ 18 ءَ بگر داں 22 گریڈ افسرانی یک روچی ءِ پگار ترکیہ ءَ زمین چنڈ ءِ واستہ دیگ بنت۔ بنجاہی کابینہ ءَ زمین چنڈانی واستہ وتی یک ماہی ءِ پگار دیگ ءِ فیصلہ کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ انچو لگیت جنرل باجوہ ءِ پالیسی انگت ءَ چلگ ءَ انت۔ نواز شریف لوٹیت من نااہل کنگ بہ بنت۔ اولی رند ءَ پاکستان ءِ مہلوک ءَ رجیم چینج قبول نہ کتگ۔ ہما مردم آرگ بوگ ءَ انت کہ آ 25 مئی ءَ پنجاب ءَ دھاندلی ءَ ہوار بوتگ انت۔ وزیر مملکت برائے پیٹرولیم مصدق ملک ءَ گوشتگ کہ ملک ءَ 20 روچ ءَ گیش پیٹرول موجود انت۔ مردم پیٹرول ءِ ذخیرہ اندوزی ءِ کوشش کنگ ءَ انت۔ 15 فروری ءَ پیسر پیٹرول ءِ نہاد ءَ گیش کنگ ءِ ہچ امکان نیست۔ آئل کمپنی ءَ گوں مئے گند ءُ نند بوتگ، پیٹرول است انت۔ پی ٹی I ءِ راہشون شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ گوستگیں سال ءَ اسلام آباد ءِ پنچ تھانہاں منی ہلاف ءَ شش مقدمہ درج کنگ بوتگ۔ منی سرا مہلوک ءِ برانز دیگ ءِ بہتام جنگ بوتگ۔ منی یک گشتانکے پیش دارگ بہ بیت کہ من مہلوک برانز داتگ۔ منی سرا درستیں مقدمہ بیرگیری کاروائی انت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون اسد عمر ءَ گوشتگ کہ آمید گس ءَ اسپیکر ءِ سیاسی بنیاد ءِ سرا کتگیں فیصلہ معطل داشتگ۔ پی ٹی I ءِ 43 قومی اسمبلی ءِ باسکانی بحالی بحال بوتگ۔ راجہ ریاض اپوزیشن لیڈر ءِ کوٹی ءِ ہالیگ کنگ ءِ تیاری ءَ بہ کنت۔